بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيد الخلق أجمعين. ارتئينا في ظل الظروف الحالية la pandémie qui sévit actuellement au monde وهي فيروس كورونا. الموضوع الذي أصبح واقع معي في كل المجتمعات في العالم بأسره. ارتئينا أن نحاول مع مجموعة من الإخوة المختصين في مجال الصحة أننا نتكلم عن هذا الموضوع فيروس كورونا في بلادنا. Donc, on va essayer autour d'une table ronde de faire intervenir plusieurs participants, différents pour essayer d'étayer cette thématique, ce thème اللي هو الفيروس كورونا كمرض كوباء كمشكل صحة عمومية حاليا. لذلك نرحب بالضيوف الكرام اللي راهم متواجدين معنا في هذه المائدة المستديرة. Tout d'abord, on va inviter docteur Hamdani Moussa, طبيب عام médecin généraliste à l'EPH قرارة. مرحبا بك دكتور همداني. Merci docteur Daher et les autres invités. مرحبا بك. Merci. Il y a aussi docteur عوادي عبد العزيز، طبيب مختص في امراض الجهاز التنفسي، c'est un pneumophysiologue installé à قرارة، مختص متواجد على مستوى بلدية قرارة. مرحبا بك دكتور عوادي. مرحبا بك، شكرا على الاستضافة دكتور. يعيشك. كذلك من فرنسا نرحب بالاستاذ الدكتور بن عمر موسى، مختص في الاشعه، radiologue au centre d'imagerie médicale de Guérara. Et en même temps, il est en France, il est à Guérara tout le temps. Il est notre invité d'honneur aujourd'hui. مرحبا بك دكتور بن عمر. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Merci pour l'invitation. Je suis là في فرنسا حقيقي confiné, mais عندي عيادة في القرارة، وإن شاء الله نجيبوا une contribution باش نفهموا الإخوان والأخوات على الشيء اللي راه صاير في العالم كله. مرحبا. Aussi de Nancy, toujours en France, docteur Guenif Mokran, c'est un anesthésiste réanimateur au CHRU de Nancy, ancien réanimateur à l'hôpital Guérara. Docteur Guenif. Salam alaikum. Bonjour, docteur Dahia, et bonjour à chers collègues, et bonjour à tous ceux qui nous regardent. Merci pour l'invitation. On va faire la liaison avec docteur Ali Lachrim, qui est gynécologue spécial à l'hôpital Guérara. Docteur Mikidesh Nabila, qui est réanimatrice à l'hôpital Guérara. Inch'Allah, on pourra les avoir pendant cette table ronde pour discuter, pour faire le débat et s'étaler sur la question coronavirus. ما يخفلكمش باللي المشكل تاع فيروس كورونا راهو مشكل راهو زايد غير يزيد في المده الاخيره. توشا لا توشي plusieurs pays dans le monde. Tout à fait au début c'était à Wuhan en Chine, puis c'est propagé dans les différents continents du monde. معنا في جميع القارات وكاين دي كا هنايا en Algérie. Donc on va essayer ان شاء الله في هذه الماده المستديره بطريقه مختصره، بطريقه بسيطه نوصلوا المعلومات للمواطن البسيط باش يكون في الصوره من جهه باش يفهم المشكل هذا وباش نتبداو ان شاء الله. كورونا فيروس هو عباره عن جائحه بانديمي. نعرفوا اللي
كاين فرق بين ليبيديمي ولا بونديمي. الكورونا فيروس تيم بونديمي وهو مرض معدي يجتاح اكثر من قاره وحتى كل العالم، عكس ليبيديمي اللي هي تكون في منطقه محدده. لازم نعرفوا بلي حاليا لي شيفر اون اوغمونطاسيون ان بو بارتو دون لو موند. في العالم رانا اكثر من 1.5 مليون حاله اصابه بكورونا فيروس، في اكثر من 2 تيير سي ذكور اكثر من اناث. في الجزائر عندنا الاحصائيات تاع ليله امس كان 1660 حاله مؤكده، منهم 347 حاله تمثلت للشفاء و1704 راهم تحت العلاج، وللاسف نحن على 235 حاله وفاه. لازم نعرفوا بلي هذه الوباءات او الجائحات لي بونديمي هذول ماهيش الاولى اللي حصلت في العالم. هذه يافي اوبارافون دوتر، نذكر منها لا غريب اسبانيول في 1918 قتلت منها بين 20 حتى 30 مليون في خاصه في اوروبا، في اوروبا وكذلك 50 مليون عام عليه. كذلك ايبولا في سنه 2013 قتلت 11300 في غرب افريقيا. لو ستراس اللي قتل 47 كا في 2002. هناك كذلك لا بيست نوار قتلت حوالي 40 مليون في اوروبا. فيروس كورونا او فيروس كورونا المستجد هذا كوفيد 19 يعيطوا له كورونا، هو علاش عنده شكل تاع تاج توتور على حول الماتريال جينيتيك، معنى الماده الوراثيه تاعو كاين شكل تاع تاج، سي بوغ نعيطوا له كورون هي تاج. دونك هذا النوع من الفيروس اللي هو الفيروس المستجد هو نوع جديد ظهر في مدينه ووهان مقاطعه هوبي السينيه من بدا الفيروس، ولكن كثير تاويلات تقول باللي السبب تاعو هو الخفاش، كان يقول لك لو بانغولا، مي اللي حد الان ما كاينش كونفيرماسيون 100%. لازم نعرفوا بلي طرق العدوى خاصه تكون بين شخص واخر عن طريق الاتصال المباشر او عن طريق قطرات الانسان كيسعل والله يعطس، يقدر يمد الميكروب الانسان اللي مقابله اقل من متر والله على مستوى الاسطح، معناها الطابله لي بواني تاع الجبال تاع لي توش تاع لاسونسور، الطلعه تاع لي سكال لو غومبي تاع السكاليتو، وتقدر تكون كذلك في السوائل تاع الجسم الانسان، معناها في البول تاعو تقدر تكون الانسان مريض بيان سور في البول تاعو في حاشاكم في الوسخ تاعو. كاين بعض النظريات اسكو هذا المرض ينتقل عن طريق الحشرات ولا عن طريق الحيوانات. هذه الاسئله نسيت نجاوب عليها في هذه الطابلون. لازم نعرفوا باللي عندما الانسان الرذاذ تاع السعله تاعو ولا السعال او العطس تاعو يقدر يبقى على عده اسطح، منها لابافيت تقدر تقعد حتى 12 ساعه، بصح تقدر تقعد حتى ايامات على المعدن، 5 ايام على المعادن كما الدراهم على البلاستيك. لازم لذلك هذا مهم جدا، لازم نعرفوا هذا مده العيش تاع الفيروس على الاصل. لازم نعرفوا باللي عموما الاعراض هي من حمى، الهام، يقدر يولي ما يشمش، يقدر يولي فيا سعال جاف، يعني خاص النوع تاع خاص جدا. يقدر يحس الانسان بعض الاعراض العصبيه اللي هي الفورميو، معناه يولي يحس تنمال في يديه، وخاصه الاعراض المهمه جدا هي صعوبه التنفس. لذلك تكون كان فيها تحاليل مخبريه اللي راح من بعد الاخوان يهضروا عليها يشرحوا اكثر، اللي هما كاين مشكل في الكريه البيضاء اللي راح تنقص بزاف، والصفائح الدمويه اللي راح تهبط كذلك. في ما يخص الاشعه الاخوه الدكتور عمر هضرنا عليها اكثر من بعدها باسهاب. كاين دي زيماج باثوغنومونيك في سكانر اللي لقاوها، لذلك السكانر هو ليكزامان جولد ستاندارد، معناه هو كيف نقول ذلك، هو الحاجه الاولى اللي نديروها مع لا بيولوجي في حاله شك في. لازم نعرفوا بلي لي تيست بيولوجيك اللي هما لي كوفيوناج سي يا دو ميثود البي سي ار اي دي زونتيكور. هذو الطرق هما اللي يسهلوا لنا اننا نقدروا نعرفوا اسكو المرض هذا عنده كوفيد 19 ايجابي ولا سلبي. لازم يكون عندنا هذو لي تيست رابيد ولا لي بريليفمون دو سون.
اذا مجموعه هذه الاعراض السريريه كلينيك لا بيولوجي دي تيست يخلونا نقدروا نعرفوا وقتاش ندخلوا المريض للسبيطار، وقتاش اللي لازم نديروا الان بيلون كومبلي ونديروا له ان تي جي باش نعرفوا يصير ليا دي كونتر انديكاسيون ولا احتياطات الاستعمال تاع الادويه اللي راح نهضروا عليها فيما بعد. دونك الكريتير ديال الجرافيتي راح نهضروا عليها في هذه المائده المصادره، مي اهمها لازم تعرفوها هو السن المتقدم، هو وجود امراض اخرى كما التونسيون السكر الضيقه، هذول كاع يقدروا يكونوا من مسببات كل حاله تاع المريض تكون اصعب. كذلك الوزن الزائد ثاني يمثل مشكل. نعرفوا بلي ما كانش دواء وما كانش لقاح، il y a pas de traitement, il n'y a pas de vaccin. Actuellement, en Algérie, on a adopté un protocole chloroquine, azithromycine, vitamine C, zinc, avec l'hydratation dans un milieu hospitalier. Maintenant, كاين دواء نستعملوه كي adopté par وزارة الصحة في العالم، نستعملوا نفس البروتوكول. وكاين محاولات أخرى دوتريسي، محاولات اختبارية أخرى ببعض الأدوية وبعض اللقاحات. رانا نستنى باسكو ما تنساوش بلي هذا مرض راهو جديد، دونك ما عندناش اسي دو ريكول، ما عندناش تجربه فيه كبيره والدراسات عليه ماشي. لازم نعرفوا بلي العلاج الوحيد حاليا هو الوقايه. لازم بعض السلوكات الاجتماعيه لازم تنحى، اللي هي التعناق والتسلام والاعراس وتجمع في الاسواق العموميه وفي لي سوبيرات. لازم هذه هذو الصور لازم تتنحى من المجتمع تاعنا. لنا حابين هذا المرض ما يتنقلش بقوه. غسل اليدين واستعمال المحاليل الكحوليه هذه تدخل في ليجين بيرسونيل، معناها الانسان يديرها الروح هو باش ما يعديش الناس وباش ما يقدرش، باش ما يكونش كاين ريسك انه يدي المرض. لو بور دي بافيت راح نتكلموا عليه باسهاب مع الزملاء. Le port des bavettes, actuellement, on a une tendance à l'utiliser de façon commune. أكثر الناس لازم يستعملوا لي بافيت. نتناقشوا على الموضوع هذا. لي غون ثاني سون كيستيون، يا دي زيدي ريسو لازم نهضروا عليهم مع الإخوة. لازم نعرفوا بلي أهم حاجة هي لا ديستونسياسيون سوسيال، التباعد الاجتماعي لازم على الأقل متر ونص باش المرض ما يمشيش عند الذهاب إلى المحلات. الكونفينمون دوميسيل هو الحل الناجح 100%، لأننا حابين نكسروا لاشين تاع لا بروباغاسيون تاع المرض هذا. إذا كنا حابين نحبسوا الانتشار تاع المرض لازم يكون كاين كونفينمون دوميسيل، الناس لازم تريح في ديارها، لازم نحبسوا حنايا هذه لا بروباغاسيون ولا الانتشار تاع العدوى. لانه هذو الميزور هذو تاع الوقايه والكونفينمون والحجر المنزلي هذا هما اللي راح يخلوا لو بيك تاع الابيديمي، معناها الذروه تاع الابيديمي يهبط، وهكذا كيكون عندنا اقل موتى اقل مرضى ونقدروا نكونتروليو ان شاء الله نتحكموا في هذه لا بانديمي. اذا il faut qu'on reste chez nous، لأن حابين لاشين دو ترانسميسيون تاع المرض هذه تحبس. Voilà, grosso modo, je pense que j'ai essayé de faire de la question. لذلك نعطي الكلمة للأخ رمضاني موسى. لماذا؟ لأنه راح نحاولوا نبداو نهضروا على المرض هذا، كيفاش الإطارات الطبيين، لأن الأولين اللي راهم اون فاز دي مالاد ديال لي ميسان لي باراميديكو، معناها الأطباء الأشباه الطبيين هما الأولين اللي راح يتلاقاو مع المريض اللي راح يجي supposé كوفيد بوزيتيف، معناها عنده المرض. اذا اول انسان راح يتلاقى به هو الطبيب العام ولا الميدسان تاع الاستعجالات، معناها لورجونتيست. دونك دكتور رمضان تفضل فيما يخص لا بريز اون شارج دو كوفيد سوسبي داكور او نيفو دي لورجونس. تفضل. ميرسي طبيب، بارك الله فيك. مرحبا ضيوف الكرام. فيما يخص الكورونا فيروس، هذا فيروس عالمي أصاب الإنسانية عامة. كنا في لوبيتال كرارة درنا إن شان دو بريزون شارج. إن شاء الله بور لانستون مازال ما حكمناش، ما لقيناش إن كا دو كوفيد 19 بوزيتيف. هنا ان كا سيسبكتي مازال ما عندناش الريزلتا تاعها. Premièrement, en cas d'entrée à l'hôpital, on a fait
une salle d'examen des malades suspects de Covid-19 qui éloigne l'urgence pour ne pas contaminer l'urgence, parce qu'on a des hospitalisés, des urgences médicales qui ne peuvent pas faire la consultation au pavillon des urgences. On a désigné une salle spéciale pour la réception des malades suspects ou atteints de Covid-19. Premièrement, le malade à l'entrée de l'hôpital sera suspecté de Covid-19 ou atteint de Covid-19 va orienter directement aux salles d'examen. Il est éloigné du pavillon des urgences. Avec, on installe le malade au niveau de la salle. On met le matériel de protection complètement, les bavettes, calottes, le bottes, camisole. On fait l'interrogatoire avec le malade. L'interrogatoire qui sera un interrogatoire minutieux. نشوف المرض منين جاءت المرض تاع القراره ولا المرض vient d'ailleurs les zones endémiques par exemple Alger وهرم بليده. On fait l'interrogatoire. Après l'interrogatoire, on fait une petite les personnes contact malades. Après on fait les prélèvements. Les prélèvements qui sont qui m'a amené pour c'est l'hypovient, prélèvement nasopharyngé plus le prélèvement sanguin. Et on fait appel au pneumophysiologue, le médecin réanimateur. On alerte l'équipe médicale pour sera chargé de malade. On attend les résultats et le malade fait un isolement. سي بون. الحاجه الاولى انه ما يدخلش الاستعجالات، رايح ندور القاعه مخصصه للنوع اللي درناه مخصص لهذا المرضى، داكوغ اللي يكون فيهم بوزيتيف. علاش؟ باش ما نخلطوهمش مع المرضى تاع الاستعجالات العاديه، باش ما نعملناش حنا نكونوا حنا السبه في نصل عدو المرضى الاخرين. هذه كاين راح يدير انتروغاتوار، معناها يسال المريض هذاك، ياخذ عليه الاعراض تاعو واش كاينيتو، داكوغ، ويدير واش لازم لهذا المريض توجور في قاعه مخصصه لهذا الشيء. هذا واش انا فهمت. هذه هي ما نقدر لو كان لو كا سوسبيتو نعيطوا للاخصائيين اللي هما لي رينيماتور، لو ميدسان تكنيس، لو ميدسان بنوموفيزيولوج باش يعطوا الراي تاعهم ونقدروا نديروا الحالة. الدياغنوستيك والتشخيص تاع le Covid-19. Comment ça se passe? Comment ça se passe théoriquement dans le monde et chez ce qu'on peut le faire? واش نقدر نديرو؟ تفضل. شكرا دكتور دهيا. بالنسبة Vous avez une diapo des diapos et à partir des diapos, oui. Vas-y. بون دكتور تحية، نأكدوا باللي الانطلاقة كانت صح من مهان. الدراسة الأولى Docteur Awadi, apparemment on a perdu contact avec Docteur Awadi. On enchaîne, on attend qu'on se reconnecte avec lui. Donc المريض يدير الانتروغاتوار تاعو الطبيب ويدير التحاليل ويعيط ليكيب المختصه في الدومين هذا باش تقدر تعطي تشخيص. سيغتانمون على بالنا حنايا باللي الاشعه عندها دور مهم في التشخيص. La radiologie a un apport assez considérable, et d'ailleurs c'est le gold standard actuellement en matière de coronavirus 19, Covid-19. Donc, Ibn Amour, qu'est-ce que vous pensez? Ben oui, effectivement, احنا رانا هنا مستعدين comme radiologue de toute façon في القرارة ولا ailleurs
on est là, on travaille sur prescription. C'est-à-dire le المريض كي يجي سواء من عند الطبيب عام ولا l'urgentiste ولا le pneumophysiو نديروا الشيء اللي لازم. يطلبوا لا راديو ستاندار، مي حنا ماذا بينا نديروا السكانير خير. من بعد نعت لكم كيفاه يعني السكانير. راني درت شريط ماذا بك تعقبوا ومن بعد يوقع النقاش. دونك ليماجين ميديكال واش نديروا في ليماجين ميديكال؟ عندنا لا راديوغرافي ثوراسيك، عندنا سكانير، عندنا اليرام. اوكي. ومن بعد لي ديفيرون تكنيك هادو يخلونا باش نشوف واش كاين في الصدر نتاع لا بيرسون، خاطر لو كوفيد 19 المرض هذا il attaque le plus le poumon. يمشي تاني في مضرب اخر حقيق. il peut تاني toucher le cœur, les reins et pas mal d'organes. Voilà. La radiographie thoracique تنعتنا بعض الحوايج، بصح نفضل انا السكانير. هاي لا راديوغرافي thoracique راهي هنا تنعت الطبه هذه البيضاء اللي تا بان فيزيبل، سا سي لو إيل بيلمونير، ولكن الطبه راهي لهنا راكم تشوف فيها. الطبه هذه ادروات راهي موجوده، اغوش ما كانش. دونك المرض راه لهنا، ولكن نشوفها خير بالسكانير. نشوفوا اون اوتر راديوغرافي thoracique. درك راهي تجي، هاي جات كاين دي بتيت زوباسيتي لهنا بيريفيريك، لو لي بوينت دو فلاش لهنا. ولكن ديما يفو ان يافيرتيزم ولا يكون موالف يشوف لي زيماج. ولي زيماج ما هما لي زيماج اون فير دي بولي. كما قلت قبيلات سي براتيكمون لو جولد ستاندار اكطوالمون بور لو كوفيد 19. Quant à les images thoraciques, qui sont des images en verre dépoli, نشوفوهم bilatéral, sous-pleural, postérieur, asymétrique, périhilaire quelquefois, ou qui sont des images en mosaïque, qui ont des opacités linéaires. Quand ça évolue, ça donne des densifications parenchymateuses pulmonaires. Au scanner en injectant de l'iode ou la sans iode, ou l'iode, c'est pour voir si c'est une embolie pulmonaire, c'est suspicion clinique d'embolie pulmonaire. On recherche également des épanchements pleuraux péricardiques. Voilà, ce sont les images qu'on voit habituellement au scanner, soit autant précoces comme les images en verre dépoli, comme je vous l'ai dit, images en verre dépoli, ou là, quelquefois elles sont à peine visibles, surtout chez les enfants. Ou là, on les voit un peu mieux chez une autre personne, là, comme tu vous l'as dit, les taches blanches. Et là, quand on fait la vidéo, on fait une reconstruction au scanner, on voit les images, comme tu vois, le poumon tourne, on voit mieux les images, et toutes les taches à dolbio de hadou, comme tu vois, des atteintes pulmonaires, parenchymateuses, qui est l'iltihab, ou l'iltihab il est dû au coronavirus SARS-CoV-2. Là, reconstruction coronale, c'est le الشخص راه نشوفوه من القدام وتشوفوا الطب هادو الابيض هادو سي لانفلاماسيون au niveau des deux poumons اكثر ادروات. وكنديروا الالوان الطباب هادو اللي راهم خضر عباره على البارونشيم بيلمونير، الخلايا ماشي مرض. والطبات هادو اللي حمر راهم خلايا اللي مرض بالالتهاب dû au coronavirus. Voilà, comme tu vois, l'autre diapo va arriver. Là, في الأول هذا نشوفوا دي فير ديبولي، كما تشوفوا لهنا en verre dépoli. الطبة هذه صغيرة à gauche، ومن بعد أيامات الطبات هذو اللي كانوا à peine visibles يعودوا plus dense, plus blanche. المرض راه أكثر لهنا une inflammation. الانفلاماسيون زادت، المرض راه تغلب عليه، لا سيما في الصدر. وهنا سي باسي او ستاد دو فيبروز. لهنا سكون ابل لو كرازي بافينغ، سي دي زيماج اون موزايك، نوع ثاني نتاع لي زيماج في السكانر. هنا المرضي كي ايفولوي، لا مرضي سي زاد شويه. هنا ثاني كذلك اون ريكونستركسيون اون فوا لي زيماج بلانش. ديما نحوسوا على لي تاش بلونش في الصدر. هو الصدر اون برينسيپ معمر بالهواء، هو يكون اكحل. وهنا لا كلاسيفيكاسيون كي ما يكونش كاع ولا كان غير شويه نديروا موان 10% دو بارونشيم اتان، يقعد موديري بين 10 و 25%، ايتوندو 25 ل 50%، سيفير اكثر من 50%، وكريتيك يقعد المرض انتشر بزاف في الصدر
يوصل اكثر من 75% الفوليوم نتاع لي بومون تصاب بالالتهاب، بقى له غير 25% باش يتنفس. ساعات ولا الكلينيسيان شك باللي كاين نوبول بيلمونير، نديروا واحد الماده في العرق وتبيض الشرايين نتاع الصدر، هذه سلاور سلارتير بيلمونير، ونشوفوا ليماج هذه وليماج هذه كيسفيفا كوم اون بوند، سا سي تنومبو. نشوفوا كذلك لهنا نوبولي بيلمونير، تشوفوا الجهه اليسرى والجهه اليمنى au niveau des branches de division. كذلك اون كوب كورونال نشوفوا اون بوند لهنا وين بوند لهنا، هادو هما ان بو غريز سي اون امبولي بيلمونير. وكيعود ثاني مثلا الكلينيسيان شك باللي كاين حاجه في المخ، لان المريض راه في غيبوبه ولا عنده سطر بزاف ولا عنده دوخه ولا مثلا عنده بعض اعراض خلاف اللي يقولوا بلي كاين حاجه في المخ، نديروا له اليرام، الطاشه البيضاء هذه سي انفلاماسيون. كذلك لهنا ولا هنا، هذا الشيء راه نشوفوه ساعه ساعه. اون كونكلوزيون كما راكم تشوفوا ليماجري ميديكال، التصوير الطبي واش يجيب؟ يعاون الطبيب باش يكشف على المرض، باش يعطي له مثلا ينعتوا واش كاين في لي بومون، واش كاين قد pour faire le diagnostic précis, enfin diagnostic précis avec les cliniciens. Et en plus, il n'y a pas que le scanner, il y a l'échantillonnage. نشوفوا نحوسوا على الكورونا فيروس وراه في الخشم، وراه الخشم avec le coton-tige، يبعثوه لللابوراتوار باش يدير l'analyse PCR. وكذلك نتبعوا المريض في الحاله نتاعو كيقعد في المستشفى بالسكانير باش نشوفوا لا المرض زاد ولا نقص ولا قعد هكذاك. وكذلك نسحقوا ليكوغرافي، ساعات المريض ان ترانسبورتا ما نجيبو باش نديرو السكانير، نجيبو ليكوغراف نطبعوه حتى نوليدي مرض باش نشوفوا ولا كاش ما كان ان ايبونشمون بلورال ولا بيريكارديك، باش نشوفوا لا زاد ولا نقص. توجور ايتيل كوني لا توجور ا ديسبوزيسيون دو كلينيسيان، نخدموا اليد في اليد. هو يعني قلنا واش يشك وحنا نجيبوا لي زاباري تاعنا نشوفوا لا الشيء اللي راخم عليه كان منها والا لا، نشوفوا نطرحوا كاين لي ميور مويان باش نوصلوا للنتيجه المخيره بور سوفي لو مالاد. كذلك ليكوغرافي كما قلت لكم ثاني تنفعنا، ليكودوبلر كذلك باش نشوفوا لا كاين ترومبوفليبوت او نيفو دي اومبرز انفيريور كونت يان سسبيسيون. Les lésions cérébrales كذلك ça c'est l'IRM ولا الكلينيسيان شك بلي كاينه حاجه في المخ ولا الفيروس هذا يطلع للمخ ثاني نديروا الIRM. توجور يتيل كو لو كلينيسيان اللي راه مع المريض سواء الطبيب عام ولا ليوجونتيست ولا لو بنوفيزيو يخدموا ديما اليد مع ليماجور ميديكال باش تصيب النتيجه المليحه. بارك الله دكتور العمور. دكتور العمور ميرسي بوكو. صحه. يعطيك شكرا جزيلا دكتور بن عمور. vous pouvez enlever la partage. يعطيك الصحه دكتور بن عمور. الله يسلمك. Donc je retire ça. En tout cas, je veux juste dire un mot à la fin, c'est qu'il vaut mieux prévenir. نقولوا ديما باللي vaut mieux prévenir que guérir. الوقايه خير من العلاج، ولكن ولا ما كاينش علاج كما قلت قبيلات نقولوا باللي il faut prévenir encore et encore plus. الوقايه مع الوقايه. Très bien. اللي راه مريض ربي يشافيه، اللي مات ربي يرحمه، واللي راه باس عليه يدير كل وسيله باش ما يمرضش. والسلام عليكم. بعد نولي للنقاش. صحيح. عمر باغي ميرسي بوكو. اذا اون فوا درنا شفنا المرض هذا الاعراض تاعو وطريقه التعامل مع المريض ونيفو في قاعه الاستعجالات في السيرفيس المخصص للكوفيد 19. الرابور معناها العمل ولا المردوديه تاع كومون ديغاج لي زيكزامان راديولوجيك في هذا المرض. نظن لازم نهضروا نتكلموا كذلك على كيف عندنا ان دياغنوستيك، كيف نقدروا نقولوا بلي هذا لو كا راهو سي بورتور سان، معناها ما عندوش المرض ولكن عنده حامل الفيروس. والله كاين اللي كان عندهم شويه الاعراض، والله اللي عندهم الاعراض بزاف، والله لي جون اللي يحتاجوا يكونوا في السبيطار او يكونوا
في العنايه المركزه. لذلك نعطي الكلمه للدكتور قنيف مقران anesthésie réanimateur au CHRU de Nancy. Docteur Gnif, qu'est-ce que vous pensez concernant ce profil, c'est-à-dire le point de vue du réanimateur par rapport à cette pandémie? Merci docteur Dahia. Et bonjour à tous. Alors, j'ai une petite présentation à faire au sujet du coronavirus, de Covid-19. Ça va parler des cas les plus sévères, ceux qui sont admis en service de soins continus ou en service de réanimation. Donc, j'appelle toute la population à éviter ça parce que c'est vraiment grave quand on arrive à un stade de détresse respiratoire et de défaillance multiviscérale, ça va devenir très difficile de traiter ça. Donc, vaut mieux prévenir que guérir, comme l'a bien dit docteur Benamou. Alors, je vais commencer ma présentation. Donc, comme on sait tous, le virus corona est un virus à tropisme beaucoup plus respiratoire, mais il peut atteindre d'autres organes, surtout le cœur, les reins, et maintenant on parle même d'une atteinte neurologique, d'une atteinte dermatologique et tout. Donc, pour les critères de gravité ou les critères d'alerte en hospitalisation, si c'est un malade qui présente une température plus de 40, si la fréquence respiratoire dépasse les 24 cycles minutes, si la saturation descend inférieure à 90% en air ambiant, où il nécessite de l'oxygénothérapie plus de 3 litres par minute, si la pression partielle en oxygène est inférieure à 70 au gaz de sang artériel, si la pression artérielle systolique est inférieure à 100, où il y a des troubles de vigilance, si les lactates artériels sont supérieurs à 2 millimoles par litre, ou s'il y a des anomalies bilatérales à la radiographie ou au scanner thoracique. Là, c'est des critères de gravité qui nous emmènent à penser vraiment à hospitaliser un malade en soins continus ou en réanimation. Et même l'augmentation rapide des besoins en oxygène pour maintenir une saturation plus de 95 est un facteur de mauvais pronostic. Pour les critères d'admission en réanimation ou en unité de surveillance continue, là, les critères restent les mêmes. Il y a Dr Awadi qui est revenu apparemment. Ouais. Je sais pas où est-ce que... Il y a un petit problème de connexion, il n'y a pas de souci. Dr Awadi, encore une fois. On reconnecte avec vous en attendant que ça se rétablisse avec Dr Gnif. Que pensez-vous sur le plan clinique des critères de gravité, si tu veux, si vous voulez, bien sûr, concernant Covid-19, sur le plan clinique? Je ne sais pas, est-ce que la communication, c'est-à-dire مع الأول, est-ce que دينا كلش ولا les critères de gravité, juste les critères de gravité? Non, la clinique. La clinique, c'est ça qui va dicter les critères de gravité. Entre-temps, j'essaie de rejoindre Dr Gnif encore une fois parce que c'est coupé. Oui, docteur Dahia, خلاص نعاودوا لا كلينيكا. On va refaire juste la clinique, mais je ne sais pas ce que tu fais les planches ou là. Il faut partager. Oui, les planches. Bon, pour les signes cliniques, docteur Dahia, c'est la fièvre en premier lieu. C'est 98% des gens qui ont Covid-19 ont une fièvre. Alors la toux, ومن بعد تجي لا توساج هذا السعال الجاف ثم بعدها تجي تضيق التنفس 55% هذا اللي ديسني وممكن يروحوا حتى للسندروم دو ديتريس ريسبيراتوار صدر الضائقه التنفسيه. كاين اعراض واحده اخرى ممكن تكون لا ميالجي ولا ستينيس هذا الانسان يكون عنده تعب في المفاصل تاعو. ممكن الناس يقول لك عندي ديسيفالي اوجاع في الراس، ممكن اوجاع في الحلق، ممكن ديرينوري سيلان الانف، ممكن اوجاع في الصدر، وحتى تروح لا كونفيزيون هذا الانسان يولي يخلط في الهضره وما يعرفش شكون قدامه. ممكن يكونوا دي سين ديجيستيف اون بريمي ليو صدر الناس تبدا بلي فوميسمون دياري مع الاول ومن بعد يجي الاعراض الاخرى.
بالنسبه لا بيريود، كاين بيريود يقول لها بيريود شرنيال، هذه محوريه. ممكن الانسان بعد كي يبدا له المرض عنده ما بين 5 إلى 8 ايام، في بعض الدراسات 9، باش تبدا لا ديسبني ومن بعد تصرى لا ديتريس ريسبيراتوار. وهذا ماشي كل الناس، غير بعض الناس اللي عندهم الاعراض. كاين لي فورم، ناكدوا على لي فورم بوسي اسيمبتوماتيك، معناتها الناس اللي ما عندهمش كاع اعراض ولا شويه بوسي ولا اسيمبتوماتيك. هذه الدراسه في مقاطعه هوباي ل 114 الالماني داروا لهم، كانوا يبانوا بدون اعراض اسيمبتوماتيك، لكن وجد انهم كاين فيهم 2 عندهم المرض. وحتى في فتره الحجر واحد فيهم فقط دار غير بتيت فارنجيت في اليوم السابع. كاين دي فورم بيدياتريك، لي زونفون سون موان زاتان يا اخي، حتى في الجزائر او اقل من واحد، لكن هذه خاصيه مشتركه ما بين الكوف تاعنا اللي هو الكوف 19 وما بين المارس كوف اللي عرف من قبل. يفو جوست نعطوا اهميه للناس اللي عندهم لي كوموربيديتي، معناتها اللي عندهم امراض واحده اخرى مشتركه اللي ممكن ديكومبونسي المرض تاعهم الاولي، وممكن يكونوا هما اللي يروحوا يدخلوا الريانيماسيون، وممكن هما اللي يكونوا عرضه اكثر للوفاه. هذو الناس العمر، الفئه العمريه اذا كان اكثر من 70 سنه او اكثر من 65 سنه حسب البلد، اللي عنده قصور في التنفس، لي انسيفيزونس ريسبيراتوار كرونيك الحاد، الناس اللي عندهم كذلك لي انسيفيزونس رينال وصلت الدياليز القصور الكلوي، لي انسيفيزونس كاردياك، الناس اللي عندهم قصور قلبي كذلك، الناس اللي عندهم دي سيروز اللي هو التليف الكبدي، او الناس اللي عندهم من قبل دي زونتيسيدون، معناتها ديجا من قبل عندهم امراض قلبيه، اما عنده لا طونسيون ولا عنده مرض اللي تابع الامراض القلبيه. الناس كذلك اللي عندهم الديابيت انسولينو ديبوندون مع المضاعفات تاعو، عنده مضاعفات تاع. كاين فئات اخرى، الناس اللي ايمينو ديبريمي اللي عندهم المناعه تاعهم ضعيفه، اما يشربوا الادويه كيما لانشيميوثيرابي انتي كونسيروس، ولا عندهم دي زيمينو سوبريسور ادويه تهبط المناعه، ولا امبيوثيرابي، ولا كورتيكوثيرابي او لونغ ديوري، صدر الناس هذو عندهم المناعه ضعيفه. الناس اللي عندهم البياش الصيدا، ولا الناس اللي عندهم انغراف دان اورغان سوا سوليد ولا لي سيلول سوش هيماتوبويتيك، الناس اللي راهم عندهم كونسير وراهم يداووا، راهم في فتره تاع الدواء، ولا الناس اللي سمان بزاف، ان بارتيكولاريتي برك بريكوسيون للمراه الحامل. لي كريتير دو غرافيتي باش نزيدو نونشينيو من بعد مع دكتور غينيف، سو لي بنوموني سيفير. لي بنوموني سيفير هي انسان راهو عنده مرض كوفيد، عنده انفياب وسسبيسيون دانفيكسيون ريسبيراتوار اسوسيي، اللي لازم يكون لا ساتوراسيون اوكسيجين في اليد تاعو، معناتها كميه الاكسجين اللي نتحررها اقل من 90% من الهواء امبيون، معناتها بدون اننا نزيدوا له الاكسجين. عنده امبوليبني، معناتها عنده يتنفس بزاف بسرعه، وعنده انسيفيزونس، ممكن يدير انسيفيزونس ريسبيراتوار. هذا ولا ممكن يدير كومبليتمون انسيفيزونس سيركيلاتوار، صدر كل الاعضاء تصير ان ديفايونس ويدير ان سيبسيس اللي هي نتانا، او انه يدير ان شوك سيبتيك كومبليت. Alors les critères برك ما بين ما يوصل دكتور غنيف، لي كريتير دو غرافيتي في l'OMS عند البالغين، لازم تكون عنده النبض تاع التنفس تاعو اكثر من 30 في الدقيقه، او يدير ان ديتريس، يدير الميسكل تاعو عياو، معناتها يجبد بزاف النفس، وعنده لا ساتوراسيون اقل من 90. بالنسبه للاطفال عندهم دي كريتير واحد اخرين، جاين سيانوس، معناتها ممكن يكون في لي زيكستريميتي تاعو، اما في الشفتين ولا في الاصابع تاعو ازرار يروح للبنفسجي، وهذا دليل على ان الاكسجين كذلك راه منخفض. ممكن يدير ان ديتريس الطفل هذايا، معناتها يدير ان تيراج، ممكن يدير بنومونيا افيك دي سين الارمونت. لي سين الارمونت يولي ما يرضعش، ما ينكعش الولد، يولي في جيست، من قبل كان يلعب يطلق روحه كاع يتيك، وممكن ما يكونش تواصل مع الاهل تاعو، وممكن حتى يتخبط، صدر يدير دي كونفيسيون. بالنسبه للاطفال واحد اخرين في سن اقل، البالونس موتوراسيك يا اخي، لا بوليبني تاعهم ممكن توصل حتى ل 60 بالنسبه للاطفال الصغار كليا،
ولا 40 حتى بالنسبة للأطفال اللي عندهم ما بين سنة و5 سنوات. نخلي لك المسمو الكلمة إذا ممكن، إذا وصل دكتور قنيف باش يواصل. مشكور دكتور عواد عبد العزيز، مشكور، شكرا جزيلا على الإيضاحات اللي قدمتها فيما يخص والكريتير اللي تخلينا نقولوا الإنسان هذا عنده الكوفيد 19 وكيفاش نقدروا نفيلتريس على المرضى باش نعرفوا المرضى اللي يروحوا يقعدوا في الدار يسروا، والمرضى اللي لازم يدخلوا المستشفى ياخذوا الدواء، والمرضى اللي لازم تكون عندهم الهوسبيتاليزاسيون نتاعهم في وحدات العنايه المركزه، معناها اللي فيها انتنسيف، باسكو سي دي مالادي جينيرالمون من ديفيرونس ريسبيراتوار كي نيسيسيت انه المرض هذاك لازم نديروا تكويو في صدرو باش نعاونوه بالاكسجين ونعطوا الدواء او ميم طون كذلك حتى يفوت هذيك المرحله الحرجه ان شاء الله، باش ما نلحقوش المرحله نلحقوا المراحل المتقدمه من المرض وبعد الشر الوفاه. On va essayer de rejoindre encore une fois Dr Guinif, un petit problème de connexion à Nancy. Parole à Dr Aoud Abdelaziz pour parler de la clinique. Donc vous pouvez reprendre votre communication. تقدر تعاود تتكلمنا على الخطوات المهمه باش نعرفوا اسكو هذا المريض لازم يدخل الانعاش ولا لا. تفضل. D'accord, merci et désolé pour la coupure. Pas de souci, هذا هو الحل le direct. Oui. Alors, comme j'ai dit, j'ai une petite présentation à faire au sujet de Covid-19 et des cas qui sont des indications d'hospitalisation en réanimation et en soins continus. Donc, je vais commencer ma présentation. Donc là, j'ai commencé par une aide à la décision d'orientation des malades lors de leur accueil au service d'urgence ou lors de l'hospitalisation en service d'isolement. On doit évaluer le malade, comme j'ai dit, on doit l'évaluer régulièrement pour rechercher des critères de gravité ou une aggravation des signes de respiratoires surtout, hémodynamiques et puis des signes de troubles de vigilance. On sait bien que le virus corona est un virus à tropisme respiratoire qui va agir surtout sur l'appareil respiratoire avec une détresse respiratoire aiguë et qui peut quand même atteindre d'autres et surtout le cœur et donner une myocardite, ou les reins avec de l'insuffisance rénale aiguë, et puis ça peut donner même de l'état de choc septique et une défaillance multiviscérale. Donc pour les critères de gravité ou les critères d'alerte en hospitalisation, on doit toujours rechercher une fièvre plus de 40 degrés, une fréquence respiratoire qui dépasse les 24 cycles par minute, une saturation inférieure à 90% en air ambiant ou une oxygénorécurrence plus de 3 litres par minute, une pression partielle en oxygène inférieure à 70 mm de mercure au gaz de sang artériel, une pression artérielle systolique inférieure à 100 et des troubles de vigilance. Tous ces signes cliniques et biologiques nous orientent vers des critères de gravité qu'on doit prendre au sérieux, et là on doit discuter collégialement de l'indication de l'admission de malades en réanimation. Donc, les critères d'admission en réanimation, ils restent classiques. Donc, c'est surtout la détresse respiratoire aiguë et c'est l'insuffisance circulatoire aiguë ou l'état de choc. Et puis, on peut même rajouter à ça les troubles de vigilance. Donc, pour la prise en charge des formes graves en réanimation, on a plusieurs stades de détresse. Donc, on commence par les cas de patients qui présentent une hypoxémie, mais qui n'est pas vraiment sévère au point d'intuber le malade. Et dans ce cas-là, on commence par de l'oxygénothérapie au masque en visant une saturation supérieure à 90. Et en cas de persistance, on a l'oxygénothérapie nasale à haut débit
qui peut être proposé, mais s'il n'y a pas d'insuffisance circulatoire et s'il n'y a pas de trouble de vigilance. Parce que s'il y a des troubles de vigilance, on risque l'aérosolisation du virus et sa propagation dans le service. La ventilation non invasive a ses indications bien particulières qui sont le BPCO et l'OAP cardiogénique. Et puis, il faut toujours, s'il y a nécessité de ventilation mécanique, il faut toujours régler le respiratoire à des volumes courants bas, 6 ml kg de poids idéal théorique, une pression expiratoire positive plus de 5 et pour obtenir des pressions de plateau inférieures à 30. En cas de détresse respiratoire aiguë ou en cas d'SDRA, qui est défini par une PaO2 sur FeO2 inférieur à 150 au gaz de sang artériel, là on est obligé de passer à l'intubation du malade et à la ventilation et sédation de ce malade. Donc, la mise en décubitus ventral après intubation et ventilation a donné des résultats par rapport au recrutement alvéolaire et donc, elle doit être mise en œuvre pendant 16 heures sur 24 heures à renouveler en cas d'efficacité. Il faut bien curariser le malade, surtout lors des 48 premières heures. Et puis, si il y a lieu de passer à l'ECMO, c'est l'assistance circulatoire extracorporelle, oxygénation extracorporelle. Là, on est obligé pour mettre un petit peu les poumons au repos pour reprendre leur activité. Les autres thérapeutiques comme le NO inhalé est indiqué en cas de shunt important au niveau pulmonaire et ça reste quand même à discuter. Là, c'est... Apparemment, il y a un petit problème avec le Dr Guenif. Ah ben oui, je vois. On fait C'est intéressant, et hop. une pause respiratoire apparemment. Il nous donne ça au compte-gouttes, tu vois. Ici, on peut reprendre. Là, on est en presque en 9e place. On compte-gouttes qu'on appelle le Dr Ben Amour. Quand ça devient intéressant, ça se coupe. On va dire oui, donc. Tout est intéressant. On est tout de suite tout au rêve, J'espère que ça ne va pas se couper encore. Il peut mettre un peu de Kabyle, hein, Malish. Oui, pourquoi pas. كذلك كل الولايات وبلديه القطر الوطني والناس même les pays francophones et les pays arabes. D'accord, merci. Je vais reprendre ma présentation. Donc on s'est arrêté. Alors, on s'est arrêté. On s'est arrêté dans les soins d'un malade en réanimation et tout. Et puis, je voulais montrer cette image d'un malade qui est en train d'être intubé en réanimation. Et on voit bien la protection de personnel soignant qui est très importante avec le port de masque, de bavette FFP2, c'est indiqué. Et puis, l'utilisation lors de l'intubation d'un vidéolaryngoscope et pas d'un laryngoscope classique pour éviter de se rapprocher trop du malade. Et puis, j'ai parlé un petit peu de décubitus ventral qui est bien indiqué dans les syndromes de détresse respiratoire aiguë. Donc, ça aide bien à recruter les alvéoles qui sont atteints par le virus et à améliorer la fonction respiratoire. Là, c'est un malade qui est en décubitus ventral et qui est ventilé et puis équipé de tout le matériel de monitorage et de surveillance continue. Comment réaliser le décubitus ventral avec toute l'équipe de soignants et puis comment remettre et réinstaller. La durée est de plus de 16 heures par 24 heures à renouveler chaque jour en cas d'efficacité. Et puis, on a parlé du cas plus grave
qui vont associer une détresse respiratoire à un choc septique. Et là, il faut mettre rapidement en place un vasopresseur qui est la noradrénaline pour viser une pression artérielle moyenne plus de 65. Et il ne faut surtout pas oublier l'anticoagulation à dose curative qui doit être discutée et l'antibiothérapie doit débuter rapidement. Le sévrage de la ventilation, il faut savoir que les malades Covid-19 sont des malades qui sont ventilés en moyenne de 10 à 15 jours, voire plus. Donc, c'est des malades qui vont occuper des places de réanimation pendant une certaine durée. Et là, j'appelle bien la population au confinement pour ne pas surcharger les services d'urgence et les services de réanimation. À un certain moment, les places en réanimation vont devenir très chères, je vais dire, parce que c'est vraiment, il y a beaucoup de malades qui font des détresses respiratoires, même si on dit que l'évolution favorable est acquise dans 80% de cas, mais il faut vraiment faire attention à ça. Là, c'est un malade qui est en réanimation et qui est entouré de personnel soignant et tous les soins qu'il doit recevoir avec de la kiné, avec les différents abords artériels, veineux, et puis les évaluations avec l'échocardio, et puis les examens biologiques à répétition. Je vais dire, là, c'est un résumé en général du malade Covid-19. Donc, avant, pendant et après intubation et ventilation, il faut vraiment faire attention à l'hygiène, à la protection du personnel soignant, c'est très important, au respect strict des étapes de déshabillage pour ne pas s'autocontaminer, à l'hygiène de main, au débriefing, à la discussion collégiale entre les différentes équipes, parce que c'est une prise en charge qui doit être pluridisciplinaire. Et puis, le coronavirus, même si ça nous fait peur parce que ça a causé des dégâts dans le monde entier et tout, mais ça reste quand même un virus qui évolue généralement une bonne évolution, mais j'appelle mes chers concitoyens à rester chez soi. Il faut rester à domicile pour casser la chaîne de propagation et pour ne pas surcharger les hôpitaux. Voilà, et merci. Merci. دكتور بالنسبه دكتور بالنسبه يعني في alors ok tu peux commencer vas-y docteur Gnif. Donc, je vais parler des patients qui sont opérés et qui sont suspects de Covid-19 ou qui sont confirmés Covid-19. Donc, je vais citer des points succincts pour être rapide. Alors, un patient Covid-19 aux urgences et qui doit être opéré. On doit avoir un chemin bien dédié à ce genre de malade, avec des flèches qui indiquent la direction du malade pour libérer le chemin, pour ne pas rencontrer de malades, pour ne pas rencontrer de personnel et qu'il soit admis directement au bloc opératoire et qu'il ne soit pas mis en salle d'attente ou en salle de surveillance post-interventionnelle. Il faut une salle dédiée à ce genre de malade, une salle d'intervention dédiée à ce genre de malade. Lors de son admission en salle d'intervention, le personnel médical et paramédical doit être protégé. Un équipement de protection individuelle complet pour toute l'équipe médicale et paramédicale. Le malade doit être porteur d'une bavette lors de son déplacement au bloc opératoire. Après ça, lors de son installation et lors de l'induction anesthésique, on fait une induction à séquence rapide. On évite la préoxygénation à pression ou avec aide, avec le respi pour éviter l'éternuement ou la toux, pour éviter la dissémination du virus dans la salle d'intervention. On fait une induction à séquence rapide. On utilise un vidéolaryngoscope pour l'intubation et on ne branche pas tout de suite le malade sur le respirateur jusqu'à gonfler le ballonnet de la sonde trachéale et mettre un filtre, c'est très important, mettre un filtre directement sur la sonde d'intubation.
Même avant intubation, on doit mettre le filtre, même si c'est un peu lourd pour l'intubation, mais ça va nous éviter le retour, la sortie des gouttelettes et de virus. Donc, on met un filtre sur la sonde d'intubation et on met un autre filtre sur les valves expiratoires de respirateur pour éviter la contamination de respirateur. Après ça, l'équipe d'anesthésie à la tête doit être équipée d'un masque FFP2 avec des lunettes et une tenue complète. Et une anesthésie générale est à préférer de l'anesthésie loco-régionale parce que c'est des malades qui vont présenter des signes respiratoires qui peuvent dégrader leur état respiratoire à n'importe quel moment et qui peuvent présenter des troubles biologiques ou des troubles d'organes, donc des défaillances d'autres organes. Donc l'AG sera préféré à l'ALR. Et lors de réveil de malade, elle doit être acheminée directement, réveil, extubation en salle d'intervention et acheminement directement en salle d'isolement. Il faut essayer au maximum qu'il ne passe pas en salle de surveillance post-interventionnelle ou en salle de réveil. Il faut qu'il aille directement avec un chemin dédié vers le service d'isolement bien réveillé avec ses paramètres stables. Voilà en général la prise en charge anesthésique d'un malade Covid-19. C'est beaucoup. ودي دكتور عمداني قلت لكم نهضروا على لي كا بارتيكوليي تاع لي مرض اللي يجوا للوبيتال يجوا للمستشفى ولا يروحوا عند الطبيب مختص في الكابيني تاعو في العياده تاعو. هادو الناس لازم نحكوا لو كا بارتيكولي تاع لي باسيج وبيان كونفيرمي وكيفاش لا بريزون شارج تاعهم لانهم راح يجوا ماشي على الاعراض تاع الكوفيد بوكو بليس على حاجه اخرى كيف الانسان يتعامل معاهم. لذلك تأيت تكون معنا الدكتور علي داش ولكن ماهوش ممكن في الوقت الحالي ولذلك بعثنا فيديو enregistré donc voilà faire diffuser vous allez la voir. Je ne sais pas si vous voyez, c'est visible. Alors, bonjour à tous et merci aux initiateurs de cette table ronde concernant le mal actuel qui est le Covid-19. Je me présente d'abord, donc je suis le Dr Adila Rim, spécialiste en gynécologie obstétrique au sein de l'EPH de Garara dans la wilaya de Gardaya. Et en tant que telle, ma participation aujourd'hui portera sur l'association entre Covid et grossesse. J'essaierai d'être brève mais claire. Alors tout d'abord, pour commencer, il faut savoir que la grossesse fragilise les défenses immunitaires de la femme, ce qui en fait un terrain à risque, au même titre que les autres patients atteints de maladies chroniques comme l'HTA ou le diabète. C'est pour cela que les mesures d'hygiène ainsi que de confinement seront appliquées de façon plus rigoureuse, devront être appliquées de façon plus rigoureuse. Ensuite, et pour essayer de rentrer dans le vif du sujet, c'est-à-dire comment réagir face à une patiente qui se présente et qui a été soit en contact avec un sujet suspect ou un cas confirmé, ou alors qui présente elle-même des signes évoquant une atteinte au Covid-19. Dans le premier cas de figure, c'est-à-dire c'est une patiente qui vient consulter, pourquoi ? Ou donc soit elle vient consulter, soit alors elle rentre dans le cadre de dépistage des sujets contacts. Donc c'est une patiente qui a été en contact avec un sujet suspect ou confirmé. Dans ce cas-là, ce qu'on appliquera, bien sûr, il s'agit là d'une patiente qui est asymptomatique. C'est une patiente qui devra rester en isolement à domicile avec certaines mesures qui sont donc le fait de rester dans une chambre isolée, de porter une bavette continuellement, de ne pas toucher aux objets communs, c'est-à-dire que d'avoir des ustensiles propres à elle-même, de se nettoyer, de se laver les mains régulièrement, de façon assez répétée, ainsi que de nettoyer les différentes surfaces qu'elle n'aurait pu toucher. Ceci pendant au moins 14 jours, afin de laisser le temps donc, à d'éventuels signes d'apparaître.
Ça, donc, c'est, donc on a dit dans le premier cas de figure. Bien sûr, cette femme qui est à la maison devra quand même rester en contact avec un médecin via le téléphone, donc ça s'appelle téléconsultation, et devra aussi se surveiller, c'est-à-dire prendre sa température quotidiennement et à l'apparition du moindre signe, contacter son médecin. Ça, bien sûr, c'est dans le premier cas de figure. Voilà. Deuxième cas de figure, c'est une patiente qui présente des signes évocateurs donc d'une atteinte au Covid-19. Donc on en a beaucoup parlé, ça peut être de la fièvre, associée ou non à des signes respiratoires, même si donc, de plus en plus des tableaux atypiques apparaissent. Et il faut quand même y penser, surtout dans ce contexte épidémique. Donc tout signe respiratoire associé à de la fièvre dans ce contexte actuel doit nous faire évoquer donc cette atteinte au Covid-19. Donc là, on a dit qu'on était devant une femme qui présente des signes évoquant le Covid-19. Dans ce cas, qu'est-ce qu'il y a lieu de faire? Donc il faut faire bien sûr une enquête, interrogatoire, examen clinique, sujet contact, etc. Éventuellement, dans l'idéal, faire un test PCR, un test qui confirme l'atteinte, ou alors, donc soit biologique, PCR, ou bien un scanner thoracique. Donc justement, en parlant de scanner, à noter que le scanner thoracique n'est pas contre-indiqué chez la femme enceinte à partir du 4e mois de la grossesse, c'est-à-dire qu'il faudrait éviter le premier trimestre en portant un gilet plombé, donc une ceinture plombée sur le ventre. Mes confrères radiologues pourront apporter plus de renseignements en la question. Voilà, on essaiera d'éviter le premier trimestre, mais si cela est nécessaire, on fera quand même le scanner. Alors, dans ce cas, donc après avoir fait notre enquête, notre net test et notre scanner, etc., on a une idée sur l'atteinte de la patiente. Il s'agit d'une atteinte minime. Dans ce cas-là, on rejoint la première conduite à tenir, c'est-à-dire que la patiente, elle pourra aller chez elle en isolement, avec toutes les mesures que j'ai déjà citées, et bien sûr en restant continuellement en contact avec le médecin et ainsi de suite, et en consultant à la moindre aggravation des signes. Ça, il s'agit d'une atteinte minime. Le traitement pourra ou non être proposé en fonction donc, de l'état de la patiente, un traitement spécifique, je veux dire. Le deuxième cas de figure, on est devant une atteinte modérée à sévère. Dans ce cas-là, l'hospitalisation s'impose. Donc si c'est une atteinte sévère, c'est directement en unité de soins intensifs. Dans ce cas-là, l'extraction fœtale sera envisagée en urgence si le terme de la grossesse le permet, bien sûr. Donc, si le terme de la grossesse le permet, c'est-à-dire que si l'enfant est viable, on interrompra la grossesse. Si l'enfant n'est pas viable, on soignera la patiente. C'est-à-dire que l'extraction fœtale ne fait pas partie du traitement. C'est-à-dire qu'on la fera pour sauvetage fœtal. Dans le deuxième cas, c'est une atteinte modérée. Donc, elle sera hospitalisée dans un service de gynécologie obstétrique avec toutes les mesures d'hygiène, d'isolement, etc. Et puis, la grossesse sera maintenue et poursuivie jusqu'à terme. Bien sûr, s'il y a aggravation entre-temps, on rentre dans le cadre de la première conduite à tenir. Voilà. Voilà. Donc là, pour la voie d'accouchement, donc, dans les atteintes sévères, la voie préférée, c'est la césarienne. C'est-à-dire que c'est un raccourcissement du temps d'accouchement. Et dans ce cas-là, il faudra préférer l'anesthésie loco-régionale à l'anesthésie générale. Après l'accouchement. Alors après l'accouchement, qu'est-ce qui se passe? Doit-on ou non séparer l'enfant de sa mère? Eh bien, tous les experts actuellement sont d'accord pour dire qu'il ne faut pas séparer le nouveau-né de la mère, mais qu'il y a certaines mesures à prendre. C'est-à-dire que l'allaitement est autorisé, mais avec port de bavette, hygiène des mains, nettoyage du sein. Que le bébé, donc, une fois posé dans son berceau, donc le berceau doit être situé à une distance idéal de 2 mètres environ pour éviter des projections de salive, etc. Voilà. La maman restera isolée, ça c'est de mise. Le retour à domicile précoce avec confinement pendant au moins 14 jours. Donc, je voudrais également dire qu'à ce jour, donc, on n'a pas encore assez de recul pour parler donc, de l'éventuelle transmission transmission mère-enfant. Donc, pour le moment, on n'a pas assez de recul, donc on ne peut pas savoir est-ce qu'à long terme, il y aurait certaines répercussions ou certaines manifestations d'une atteinte du bébé in utero. J'insisterai sur un point qui est très important,
c'est la protection du personnel soignant au moment de l'accouchement, quelle que soit la voie d'accouchement. Donc c'est véritablement impératif, surtout quand on retrouve le virus est retrouvé même dans les sécrétions, dans les urines, dans les selles, etc. Donc quelle que soit la voie d'accouchement, donc la protection du personnel soignant est impérative. Voilà, donc ça a été un petit peu de façon un peu synthétique. Donc c'était les grandes lignes concernant l'association Covid et grossesse. Je vous remercie pour l'attention et merci à tous mes confrères ici présents. Et puis, stay at home. في حوصله اللي حبينا نديروا حوصله لي ديفيرونت انترفونسيون تاعكم انه المرض هذا مرض سي فغي معدي. لا شين دو ترانسميسيون العدوى تاعو والانتشار تاعو سريع جدا، ولكن اذا طبقنا لي ميزور ديال بيرسونيل معناها نقينا رواحنا من جهه ودرنا الحجر الصحي والتباعد الاجتماعي، قعدنا في ديارنا وريحنا وبعدنا التباعد، يعني كي نروحوا نشري ولا المحلات ولا نروحوا اماكن العمل ولا le port de bavette. Le port de bavette, d'ailleurs, je vais poser cette question notamment. Le confinement, d'accord, رايحين نساهموا احنا كمواطنين الجزائريين اللي قادرين الصحي كونفينمون دوميسيل. اذا بقينا متباعدين في المحلات ولا في اماكن العمل، اذا يجينا رواحنا بلي بافيت رايحين نساهموا في نقص الضغط على المستشفيات. كي نقصوا الضغط على المستشفيات معناها وحدات الانعاش وحدات العنايه المركزه ما يكونش عليها ضغط كبير ويقدروا يعملوا في ظروف احسن باش يتكفلوا بالمرضى. وبهذه الطريقه رايحين اولا نقصوا عدد الحالات، لاشين سلسله تاع ثانيا راح نقصوا عدد المرضى المستشفيات في المستشفيات، دونك التكفل وثالثا كذلك عدد الوفيات رايح ينقص. اذا البريفونسيون الوقايه والحجر الصحي مهمه جدا. دكتور معمور، فيما يخص البور دي بافيت، que pensez-vous le port des bavettes et des gants? Que pensez-vous? تشوف انت le port des bavettes كيف نشوف انا؟ يعني واحد كي يقعد في الدار لو كونفينمون في دارو في الدار il n'a pas besoin de porter des bavettes. غير ولا مثلا عنده ان بروبليم il est en 14 هذاك معزول وحده. C'est pour ça que j'insiste كيما راك دير بارك الله فيك sur le confinement مولا ما يخرج. كي يخرج كي مثلا يخلي لا ديستانس هذيك نتاع متر ونص، كان اللي يقول متر ونص، انا نقول متر ونص 2 مترات بين الشخص وشخص. كي يعطس ولا كي كح يعطي يدير هكذا وكل شيء قاعد تما يمسح وقتاش يقعد هذاك المشوار جوتاب دون ان اندروا بيان ديتيرميني ويغسل يديه. كي يعود لا ديستانسياسيون سوسيال هذيك، يعني حتى ولا ما عندوش لا بافيت يدير لي بريكوسيون هادو. الشيء اللي عنده ما يروحش عند الشخص اللي قدامه اللي راه متر دمي 2 متر. ولكن il a été retrouvé il y a quelques jours, j'ai entendu ça, j'ai lu ça باللي l'aérosol هذاك اللي يخرج من فمه، البخار هذاك اللي يخرج فمه فيه دي فيروس. الفيروس هذاك ممكن يصيبوه à 7-8 متر jusqu'à 8 mètres jusqu'à 9 mètres. ولهذا c'est bien de porter la bavette. Quand كاينين les bavettes, c'est bien de la porter. Moi je dis pas non, c'est bien de la porter. Il se protège مولاه من l'ambiance، حتى هو ولا سعد كل شيء قاعد تما. Ça c'est bien. Quand كاينين quand موفرين c'est bien de porter la bavette. Maintenant le personnel médical paramédical هذه لابد. Personnel médical paramédical, ils sont en contact avec les patients, ils gèrent le patient. Et peut-être qu'il est important ça c'est très important. Les gens qui viennent à l'hôpital ont des cabinets سواء عنده العلامات اللي يستقبلوا طبيب ولا مساعد طبيب ولا les deux. Ils prennent les précautions comme je vois que ça y fait un peu partout y compris Guéra, c'est normal. ولكن ولا جا ستيل هذاك c'est un porteur sain ما عنده حتى علامه، جا avec quelqu'un d'autre il est
le personnel médical, paramédical est obligé de porter les bavettes. Le port des bavettes, تاني ماشي غير هكذاك برك. يعني دير لا بافيت ومن بعد طلعها ومن بعد هبطها ومن بعد مسها ومن بعد عوجها. لا بافيت اون لا بورت بوندون 4 heures 4 سوايع هي اللي انا لاسفه. ربطها مليح وخليها 4 سوايع وما تمسهاش. Ça peut être une source de contamination. خاطر ولا مولاه مسها pendant ces 4 heures كان devant quelqu'un اللي عنده le corona. لا بافيت هذيك راهي معمره بالفيروس واحد هذاك اللي راه رافدها دايرها مسها ومن بعد يديه يروح هاير هاو ينقل الفيروس منه يحطوا ليه. Il y a des critères de pour des bavettes. La bavette, il faut la changer toutes les 4 heures. Je ne sais pas si j'ai répondu à la question, mais madame a été le kaliman, il y a deux symptômes qui, pour moi, je ne sais pas. Ou là, le khawan, Zoumala, hadrou alayhum ou là là, mumkin hadrou avec une petite coupure, c'est la perte de goût. Très important. La perte de goût et la perte de l'odorat. واحد يعود ما يمش كان يشم وما عندوش البنه نتاع الحلاوه ولا الحار ولا هذيك لسانه ممكن عنده الكورونا ممكن surtout si ça arrive brutalement. Donc là, c'est un des symptômes précoces. Voilà, j'ai voulu quand même rajouter ça. D'accord. حقيقة الأمر فيما يخص الأنوزمية إذا perd du goût معناها إذا يفتح محدده كاين بزاف نقاش على الموضوع هذا. حقيقة هو من لي سين الأعراض البقية مع البريكوس الأولين اللي يجوا ولكن في لا سبيسيفيسيتي اسكو تخلينا نخمو فيها. بقى سؤال مطروح على كثير من العلماء الأطباء لماذا يقول لك باللي tout ce qui est rhinopharyngite, tout ce qui est syndrome grippal, même les autres grippes, même la grippe saisonnière, معناها la grippe normale, تقدر تعطينا هذا c'est pour ça ils ne prennent pas كعارض ولا كتأكيد pas de pneumonie. Mais tout à fait d'accord. Oui, mais اسمح لي juste si je peux me permettre. يعني كاين quand on lit c'est vrai sur internet les différentes revues les différents papiers كاين اخرين يقول لك c'est un début d'atteinte neurologique. Donc vraiment et maintenant il y a des gens qui ont des atteintes cérébrales profondes, hein, des hémorragies nécrosantes. Donc quand les nerfs olfactifs sont touchés, hein, les nerfs olfactifs ça fait partie de l'appareil neurologique. Donc oui. Le virus rentre par là, par la plaque criblée, la lame criblée, et il تنقل. C'est comme ça que ça a été décrit. Il تنقل. Maintenant il peut faire autre. Donc, c'est un des signes, ce sont des signes qu'il faut mettre aux autres. Avant, c'est vrai, je ندوق مليح ودوك ماشي موالو ما نحسش حلو ولا مر كيف. Donc il y a déjà deux signes. Plus ولا عنده الحمى ولا عنده هذيك ولا عنده هذيك dans un contexte de coronavirus, il faut entendre compte. Il me semble. صح شكرا. دكتور عوادي فيما يخص الكريتير دو غرافيتي هضرنا تكلمت انا قبيل وتكلمت مام انت والدكتور رمضاني دكتور جميل فيما يخص الكريتير دو غرافيتي نعرفوا باللي الانسان بعد سن معينه هناك سكون ابل لا كوموربيديتي معناها الامراض المزمنه اللي تكون عند الانسان معينه واللي تعتبر من الاشياء اللي رايحه تقرر مصير الانسان المصاب بفيروس كورونا. تفضل. نعم دكتور دهيا ذكرنا من قبل في باللي كاين فئه اللي هي اللي لازم نعطوا لها اهميه اكثر. هي اللي نعطوا لها اهميه اكثر وهي اللي لازم نخافوا عليها بزاف. معناتها ما نخافوش على الناس اللي راهم اصحاء ممكن يمرض ويجوز تكون يدير نطاق بينا بصح هو يكون ناقل المرض للناس واحد اخرين اللي راهم في البيت تاعو مثلا الجد تاعو مثلا الجده تاعو وهذوما في الغالب يكون عندهم امراض مزمنه اخرى ولا الناس اللي راهم قاعدين في الدار عنده انسيفيزونس رينال ولا يسمحنا الراعي اننا نحميوهم وباش نحميوهم صدر الانسان هذا ما يوصل لهمش الفيروس. يعني يقعد في الدار هو كذلك يدير له كونفينمون كيما كاع الناس. كاين ناس راهم عرضه كذلك راهم يديروا دياليز. ما كاين ساعات حنا نكونوا لي زانفيرميي ولا لي ميدسان
نكونوا حنا دي بورتور سان وما على بالناش بلي رانا دي بورتور سان. معناتها يلزم هما كذلك لي ميدسان اللي راهم في السونتر دو دياليز ولا واسمو يديروا لي بافيت حتى ما عندهمش حتى اعراض. معناتها يقول لك راني في سونتر دو دياليز ماهوش يجوني الناس اللي مرض الكوفيد 19، يلزم يدير البافيت، هو يدير البافيت كيما الناس اللي راهم في الاستعجالات، يخدم بلي ميزور عاديه. هذا اللي لازم نراعيوه. الانسان الناس بقات في الكونفينمون هو صح يا اخي، هذا الشيء الاساسي الامر الاولاني. اذا يخرج لشيء يحتاجه فقط ويعاود يولي. الحمد لله في بعض المناطق لو فيروس يسيركولي بالعقل، وفي بعض واحد اخرى يسيركولي ليبرمون. وين يسيركولي ليبرمون الناس راهم مطالبين انهم يديروا لي بافيت حتى اذا ما كانش عندهم حتى اعراض كي يخرجوا برا، لكن اذا كانوا في البيت تاعهم ممكن يستغنوا على لي بافيت. بمصح دائما الفئه هذه الفئه الحرجه، الناس اللي عندهم امراض واحده اخرى، ديابيت، انسيفيسونس رينال، انسيفيسونس ريسبيراتوار، انسيفيسونس كاردياك، هادو كلهم ياخذوا الاحتياطات تاعهم. الاولى هادو كذلك يديروا لي بافيت كي يخرجوا باش ما يكونوش عرضه لهذا المرض في هذه الفتره. شكرا دكتور عوادي. اذا نعاودوا نهضروا هذا باش نوصلوا الميساج، الرساله للجمهور، معناها الفئات كاملين في ربع الوطن لازم يفهموا هذا، باللي انت تشوف روحك مش مريض، مي تقدر تكون حامل الفيروس. انت اللي قادر تجيب المرض العائله تاعك، لوالدك، ليماك، لخوك، للزوج تاعك، الانسان اللي راهو يعتبر من فئه انسان مريض اللي عنده امراض اخرى، عنده سن، باباك انسان يكون كبير، والله انت اللي تخرج بدون سبب. لان دوك لازم نقولوا الكونفينمون، الحجر الصحي المنزلي، معناها نورمالمون ما كانش خروج. الخروج يكون لسببين، اما لقضاء حاجه لازمه، والله يكون عندك فرد لازم تروح السبيطار. هذو اللي الحالتين فقط اللي لازم يكون فيها. عند العوده الى المنزل كان كي سونسي المفاتح، لو بورطابل الناس بزاف ما تاخذش الحوايج هذو، تهمل الحوايج هذو. لو بورطابل، المفاتح، لي زابي اوموان الخارجيه، الطباط، لازم هذا كان ينحيه دخل تاع الدار. الرجلين تاعو يجوز من اللوجافير، يدير يسير بيير فوطه فيها اللوجافير، والله يجوز عليها الصباط تاع الطيب. لازم تعرفوا مليح باللي كاين اللعاب هذاك الفيروس يقدر يكون في اسفلت في الكودرون، في التروطوار. دونك الصباط راهم الاحذيه تقدر تحمل الفيروس وتدخلها للدار. دونك يفو فيغ اتونسيون، الصباط لازم يتنقى دخلت المنزل، يتنقاو البورطابل، باسكو حنا عندنا دوكا ولا نستعملوا بزاف البورطابل، نستعملوا بزاف لي طابلات اللي توش، وين كان اللي توش بزاف هذوك لازم يتنقاو، يفو لي ديزانفيكتي، لازم يتنقاو قبل ما تعاود تستعملهم في المنزل. كذلك تفضل دكتور بالعمور عندك. باش نزيد كلام مثلا سي بيان مولاه لي بافيت، شي انتيرمون داكور، مولاه يديرهم كيما راكم نقولوا كاع لي بافيت، ولكن واش من نوع نتاع لي بافيت؟ سي سا باسكو سي بيان دو دير او جون بورتي لي بافيت. وراهم لي بافيت في القراره؟ كاين لي بافيت في لي فارماسي، يا هل ترى يتخدموا في الدار، يا هل ترى لي بافيت اللي راهم يتخدموا في الدار سون كونفورم، يحبسوا لو فيروس ما يدخلش وما يخرجش. سي سا البروبليم. خاطر سي بيان مولا يدير لي بافيت فورميدابل، مي وكال تيب دو بافيت لي ماسك سيرجيكو سي بيان، مي هل ترى كاين ولا ماشي كاين؟ ما كانش. يفو فوار ان بو سكي سفي تما في القراره. على بالي باللي بداو الناس يخدموا في لي بافيت، مي اسكو كونفورم ولا جوست بار اكي دو كونسيونس قال لابسين بافيت. سي بور سا كو لو كونفينمون مولا كيما راك تقول ما يخرج من دارو غير ولا لازم حال، ولا ماشي لازم مثلا يروح عند الطبيب ولا السبيطار لا قدر الله، ولا يروح يقضي، ولا يروح يخدم. هذوك انا عندي يقعدوا في الدار، سواء كبار اونكور بلوس، ولا واحد مثلا عقب 65 ولا 70 عام ما عنده ما يدير برا، يقعد في الدار ويامن. الناس لازم تامن باللي الفيروس هذا راه يقتل، لازم الناس تامن، واللي ما يامنش لازم نديروا كل وسيله باش يامن. خاطر هذاك النهار واحد دار لي تليفون قال لي ترى في فرنسا سي فري سكون فوا لا تيلي. قلت له يا سي محمد سي با ان فيلم، هذه حقيقه. قال لي انت رحت للسبيطار وشفت؟ قلت له بلا ما نشوف سبحان الله امنوا بلي راهم دي ميليي راهم يموتوا، دي ديزان دو ميليي في العالم.
وثاني مولاه ثاني يهضر على الغسله نتاع اليدين، سي بيان لي بافيت، مي مولاه يغسل يديه وعاود يغسل يديه وعاود يغسل يديه بالصابون اولا، بصفه اللي لا يغسل بها يديه، ماشي غير يغسل يديه مثلا تاع الوضوء، خاطر غسيل الوضوء ولا غسيل حاجه خلاف ولا غسيل باش ينح لو كورونا فيروس هذا من يدو، سي ديفيرون. لازم يثبت مليح. De toute façon, كان في انترنت ولا يدخل ويشوف comment se laver la main pour bien enlever le coronavirus. هكذا وفوالا لازم ينحوا الخرافات هذيك، شرب الماء السخون وما نعرف واش، ودير القارص ودير هذيك ودير هذيك ودير هذيك، تو سا سي فو يا جماعه، سي فو. هذا باسكو واحد قال لي يموت 26 دوغري، قلت له كي يدخل الجسم هاو 37 دوغري، دونك يموت 37 دوغري يدخل الجسم. قال لي راهم يقولوا 26 دوغري، دونك مولاه يحذر ويرد باله ويامن ويتبع النصائح. احنا رانا نبلغوا شي نعرفوا راه نبلغوه، وما ده مولاه يدير اكثر من الشيء اللي نقولوا. بارك الله فيك يا دكتور بن عمور. الدكتور رمضاني، وي بريفونسيون دون لا بريفونسيون، نحب نوجهوا نداء للناس لي جون، سيرتو لي جون، واش نقدر نقول لهم لي جون باسكو ما ننساوش باللي عندنا مجتمع شبابي، سي لا جونيس، سي لا جونيس هما لا روليف وحده، لا جونيس هما 70% من الشباب. الرساله تقدر تمدها لهم خصوصا فيما يخص الحاجه الصحيه. مزيد تفضل. واش نقول انا لا بوبيلاسيون الجيريان يقعدوا في الدار، يقعدوا في الدار باسكو 90% دو تريتمون يريحوا في الدار، ما يخرجوش سوف ولا عندهم انيرجونس اكستريم باش يقدروا يخرجوا ويخرجوا بوسائل الوقايه كيما لابور دي بافات. مي هذاك الحجر الصحي او سي بيان، هذاك الحجر الصحي بودنا وكان يكون توت لا جورني. مي كاين دي جون عنده خدمه عنده، مي اللي ما عندوش صالحه برا ما يخرج، يبقى في الدار. هو العلاج 100%. العلاج ما كانش علاج فعال كيما يريح في الدار. هذه هي واش ما كانش علاج، ما كانش لقاح، كان ديزيسي، كان اختبارات يريح في الدار باش نلقاو اللقاح لو فاكسان. مي لازم نعرف لي بور فيغ ان فاكسان بور لانستوري بور ليسي سور ليتر هيومان، والتعميم تاعو ياخذ وقت طويل. دونك ما نستناوش يدير اللقاح، ما نستناوش يدير الدواء. دونك حنايا الناس لازم تفهم باللي تجي واحد تبدا في القهاوي اللي كانت بكري، اوليو دوك هذاك السلطات قبل في القهاوي، ولا في الحومه، ولا تجمع قدام الشجره، قدام التروطوار، قدام لاري. هذه التجمعات لازم تتنحى. ثقافه التجمعات والدراري يلعبوا في الحومه بالون كذا، هذه الحوايج لازم تتنحى باسكو هكذاك رانا حنا نخسروا في الحجر الصحي. حنا رانا نساهموا بطريقه انفولونتير، على بالنا بلي غير اراده الانسان ماهوش يدير فيها بالعالي، ولكن هذه السلوكات ماهيش مليحه، لازم تتنحى. لازم نقعدوا في ديارنا، رانا في وقت ازمه، وقت مصيبه. الوباء هذا او الناس تعرفوا من وقت سيدنا الرسول صلى الله عليه وسلم، عمر بن الخطاب وعمرو بن العاص، كان كيصرى وباء، قال لهم لازم تتباعدوا فيما في الحديث والسيره، انه لازم نتباعدوا باش نحبسوا هذاك الوباء. اذا الناس لازم تريح في ديارها، نحبسوا الريح في ديارنا باش نحبسوا انتشار العدوى. لازم نكاسيو حنا السيكل هذاك باش اولو لو بيك يجي طالع كما وريت لكم قبيله في لا كورب هذيك، اولو يطلع بزاف، معناه يكون بزاف حالات المريضه وحالات الوفاه، ينقص لو بيك هذاك، يولي ان بلاطو. وبهذه الطريقه نساهموا غالونس هذه، ومنها توقف الكم تاع المرض. فيما يخص غسل اليدين دكتور قنيف يخص غسل اليدين، لافاج ديما بونسيفو نو لي شيروجيان، الجراحين عندنا لافاج شيروجيكال، جو بونس بريسك لا ميم شوز. وشنو حنايا حتى اللي كود تو، مي اسكو بونس نتايا فيما يخص غسل اليدين؟ Alors, pour le lavage des mains, ça ne serait pas comme un lavage chirurgical quand même, ça ne va pas prendre un temps important par rapport au lavage chirurgical, mais se laver les mains, ça veut dire qu'il faut utiliser du savon et un lavage. Il faut bien se frotter les mains avec du savon pendant au moins 20 secondes.
au moins 20 secondes pour éliminer le virus. على الاقل 20 ثانيه الانسان يغسل يديه فوق من تحت بالاصابع على الأقل 20 ثانية. Oui, exactement, c'est ça. Et puis, par rapport au niveau de lavage des mains, tout dépend des individus, parce que là, on est en train de vivre une saison qui commence à faire chaud et tout, donc les gens commencent à porter de demi-manches et tout. Donc là, si les gens commencent à porter de demi-manches, ça serait bien de se laver jusqu'au coude pendant 20 secondes avec du savon Marseille, ça suffit. Ou utiliser des solutions hydroalcooliques pour éliminer le virus sur les mains. Voilà. Tout à fait, يعطيك الصحة دكتور قنيف. دونك الإخوة نظن بلي اون باسي من زهرة إلى أخرى، معناها حاولنا ندرسوا الموضوع تاع فيروس كورونا من وجهات نظر مختلفة. فيما يخص le protocole actuel, je sais pas دكتور عوادي qu'est-ce qu'il peut nous apporter concernant le protocole actuel là في الجزائر فيما يخص الكورونا فيروس. Le chloroquine qui était adopté par les Chinois tout à fait au début, puis même les Français à Marseille, ومن بعد même وزارة الصحة خذت القرار d'adopter le protocole thérapeutique هذا اللي فيه الكلوروكين l'azithromycine. Qu'est-ce que vous pensez دكتور عوادي؟ شكرا دكتور دهيا. اولا لي شينوا جربوا تجارب سريريه معناتها لي زيسي كلينيك بداونا من لاشين اعطتنا باللي كاين عنده في التجارب السريريه كانت عندهم نتائج مليحه، ثم عممت التجربه بالهيدروكلوروكين اللي عندها اقل دي زيفي سيكوندير بارابور لا كلوروكين مع ان انتيبيوتيك استاماكروليد لازيتروميسين. دوكا حتى الجزائر يدير التجارب السريريه تاعها لي زيسي كلينيك وبعد يبدو انه او يعطي تجارب حسب التصريحات، ما عندناش كتابات، حسب التصريحات يبدو انه يعطي تجارب نتائج مليحه، لكن اكتب باللي هذا ماشي علاج للكورونا فيروس. الناس ماشي يقول معناتها كاين اسمه لا تقعد الكونفينمون هو الصح، الناس اللي مرضوا ممكن نعطوا لهم هذا النوع من العلاج لانه هو العلاج الوحيد، البروتوكول الوحيد اللي معروف بداو به خدموا به، وعندنا تجارب سريريه تدل باللي كان فعال في مناطق اخرى، لكن اكدوا باللي ماشي هو الدواء للكوفيد 19 وانما هي تجارب فقط صارت من قبل داروها على المرضى وفات فيهم، ونحن درنا في الجزائر كتلايدي ادوبتي في الجزائر كذلك للمرضى تاعنا. لكن ناكدوا هو دائما الناس تقعد في ديورها ما يوصلكش المرض يا اخي، ماشي تمرض ومن بعد توصل حتى الدواء. اقعد في دارك، نظف روحك مليح، كل مره تنظف اليد تاعك كما قالوا الزملاء، تنظفها نظافه مليحه، تاخذ الوقت تاعك الكافي باش تنظف قبل ما تاكل، بعد ما جيت من بعد ما شريت الخضره، بعد ما مسيت، بعد هذا. ثم كذلك تقعد في البيت تاعك هو اولى. لما الناس تمرض كاين تجارب طبعا، هذا الدواء راهو موجود في الجزائر وراهم يمدوه للمرضى تاعنا، عطى نتائج على بعض المرضى، ونتمنى الله سبحانه وتعالى يرفع البلاء ويحفظ الجزائر والشعب تاعها، وكذلك كل الناس اللي في العالم الاسلامي والعالم كله. ان شاء الله ان شاء الله. يا انا mais je sais pas qui pourra rapidement برك سي لا نيوتريسيون. حاجه مهمه هو التغذيه فيما يخص الفتره هذه ما ننساوش باللي كي نقولوا حاجه صحيه معناها تنقص النشاط، الناس ما تاكلش، بالك كاين شي ناس ما تاكلش مليح. احنا ناكدوا على ان تكون تغذيه متوازنه، او ماشي الدقيق الناس كاع تجري على الدقيق كوم سي الدقيق هو كلش. يفو تكون التغذيه تاع متوازنه، فيها الخضر فيها الفواكه، وتكون متوازنه في السكريات في البروتينات في الدسم، باش الانسان يبقى بصحه جيده، باش يقدر اون كا يمرض والله يكون شاد روحه. تري امبورطون.
Il y a une chose avant la fin de cette table ronde حبيت نقسمها مع الإخوة في البرلمان يتبعوا فيا هي بعض الصور واش يقدروا يعلقوا لنا عليهم دونك رمضاني موسى الي سي رمضاني موسى يقول لنا كيسكو بونس دو سيت فوتو هذه تحيه لرجال الامن اللي راهم يركبوا النيميرو 33 ويجيبوا الترونسبور دي مالاد دون دي كونديسيون ان شاء الله يكونوا بيان. حماية المدنية هذه لازم تكون بيان ليسباس اونتر لي كليون فوالا ليسباس بيان سي بيان. هذا هو التباعد الاجتماعي هذا هو من لا غالب حكمت علينا من لا غالب ان شاء الله قريب ان شاء الله نولوا كما كنا سمعنا. دكتور قنيف Oui. دكتور قنيف que pensez-vous de cette photo? Là, les gens, en quelque sorte, il faut vraiment une éducation sociale, تربية اجتماعية. الناس لازم تتعلم شوية l'asepsie en quelque sorte. لازم تتعلم كيفاش comment on prévient, شنو هي الوقاية et tout. Parce que porter une bavette pour la mère et laisser l'enfant faire ce genre de gestes, c'est pas bien. Les enfants, heureusement qu'ils ne présentent pas des tableaux graves, mais ils sont porteurs quand même et ils peuvent infecter les autres, ils peuvent infecter les grands-parents, ils peuvent infecter d'autres personnes fragiles. Très bien. Docteur Ben Amour. Oui, كبر نشوف كبر. C'est l'enterrement. C'est l'enterrement, effectivement. Oui, je ne sais pas. Est-ce qu'ils ont enterré quelqu'un de là, porteur d'un. Malheureusement, il n'y a pas les parents. Oui. Wahdo, exactement. Oui, il n'y a pas les parents. Effectivement, il faut être en nombre très réduit pour enterrer le défunt, Allah yarhamou, Allah yarhamha. C'est pour ça que Izmoulah يرد بالو le confinement باش ما نوصلوش للحالات هذه اللي واحد ne peut pas accompagner le mort. فوالا وصلنا الانسان يتوفى ما يشوفش البارون تاعو القريب تاعو هذاك الاب ولا الام ولا الاخت ولا الزوجه هذيك تاعو وشوف كان قعدوا في الكونفينمون ما يصيرش باذن الله ما نحكوش لهذه الصور ان شاء الله. عندي تفضل درك نعطيك لا باغول دكتور بن عمور. معليش تفضل. دكتور رمضاني دكتور رمضاني ولا عوادي؟ هذه ماشي اوبليغاتوارمون مي دو بريفيرونس شاك جورني افيك الحوايج تاعو كل ما يكمل لا جورني يغسلهم نورمال. وي اللي ما يقدرش سيرتو بون يقول لك لا ما يقدرش يديرهم ينشرهم في الشمس. الحمد لله رانا في الجزائر الشمس بريسك كل طون. هوريزمون عندنا الشمس بزاف. وي الحمد لله يعني ان شاء الله ربي يرفع علينا. دكتور عوادي. أنا هذا قلناها من قبل ولا اسمه واحد يحمي الوالدين تاعو ولا يحموا الناس الكبار ولا اذا حب صدر يحميه من الفيروس يقعد في الدار ما يجيبلوش الفيروس للدار. هذا ما كان ما يخرجش برا باش ما يخرجش برا ويدير له بارير يقعد بك هو في الدار يا اخي وما يتجمعش في السطوح وما يتجمعش في اسمه ان شاء الله يحمي الجد تاعو ويحمي ويرفع عليهم البلاء ان شاء الله. دكتور قنيف. Oui, si vous pouvez agrandir. Là, en quelque sorte, c'est le monstre. C'est un monstre invisible qu'on est en train de combattre. C'est un monstre qui est en train de frapper l'humanité. Mais je voulais dire quelque chose peut-être qui va choquer certains, mais qui va peut-être plaire à certains d'autres. C'est que si on regardait d'un point de vue humain ce virus Corona, on va dire qu'il est en train de détruire l'humanité. Toute l'humanité a peur.
Mais d'un autre point de vue, si on regardait d'un autre côté la chose, on va voir que même l'être humain doit se poser des questions. Qu'est-ce qu'il est en train de faire de cette planète? Est-ce qu'on n'est pas en train de détruire cette planète et que le coronavirus est un traitement, est un remède pour la Terre? Donc, il faut bien se poser des questions. Hein. Ouais, ça donne à réfléchir. C'est vrai. Moi, j'insiste aussi sur un point très important concernant le personnel médical, الأطباء والطبيين والعاملين في المصالح الصحية, les agents, les femmes de ménage, les gens qui font le nettoyage, les gens de cuisine au niveau des hôpitaux. حاجة مهمة جدا, لازم هما ياخذوا احتياطاتهم. Il faut qu'ils prennent il faut mettre des moyens de protection. Il faut éviter le contact direct avec ces malades. وعلاش؟ باسكو لازم نفهموا بلي هما لي بروميي اللي راهم في لا لين دو بروغرام، هما في الجبهه اللي هما الاولين اللي يقدروا ياخذوا المرض هما، ويقدروا يكونوا هما دي ترانسميتور، معناها هما دي فيكتور تاع. دونك سي تري امبورطون كو البيرسونيل يكون ياخذ حذره في التعامل مع فيروس كورونا. اوتر شوز، نظن في نهايه هذا المائده شويه طولنا شويه. deux mots بعد. Justement, je vais vous donner la parole un par un, bien sûr. Juste un point, je voulais rajouter un point, docteur Derrière. 2 secondes. حبيت نقول باللي نعطيكم الكلمه كما راك نعطيكم الكلمه باش تكملوا هذا المائده المستديره. Vous avez 1 minute pour chacun, d'accord. انا قبل هذا الشيء نشكركم جزيل الشكر على الباسبور تاعكم، على الوقت اللي راكم ضيعتوه. هو مش ضايع وقت، راه في الفايده للمواطن يعني البسيط ان شاء الله والمرضى تاعنا. دكتور قني تفضل. Je voulais juste rajouter juste un truc par rapport à la population Tana. Notre population doit savoir que le virus corona va infecter la majorité de la population. Ça va se propager dans la population. Ça va se propager. Mais il faut savoir que l'évolution, dans la majorité des cas, est favorable. Donc, la population jeune, surtout jeune, qui est infectée au Covid-19, ne surchargez pas les urgences. Il ne faut pas surcharger les urgences. Si vous avez des signes mineurs, des signes de grippe, de rhume, une petite toux ou quoi que ce soit, il faut rester chez soi. Il faut se traiter chez soi. Il ne faut pas surcharger les services d'urgence. Sauf s'il y a des signes de gravité. Vous commencez à ressentir une oppression thoracique, vous commencez à ressentir une gêne respiratoire, une insuffisance respiratoire. La fièvre ne veut pas disparaître. Des signes comme ça, là, c'est l'indication de consulter et de prendre une place aux urgences. Sinon, il faut éviter de surcharger les urgences. Voilà. D'accord, merci. Docteur Awadi. نعم دكتور دهيا، انا نضم صوتي لواش قال قنيه في سما الناس اللي مرض وعندهم مرض خفيف يقعدوا في البيوت تاعهم، غير المرضى اللي اما عندهم امراض واحده اخرى وممكن يسبب لهم عائق، هذوك اللي ممكن يروحوا للاستعجالات، او انسان كان عادي وبعدها تدهورت الصحه تاعو، هذا كذلك يروح للاستعجالات. اما الباقي الاخرى، بقيه الناس الاخرين اللي يقعد في البيوت تاعهم، واذا مازال انسان ما عنده حتى عارض ولا يقعد في البيت تاعو ينظف روحه مليح، واذا سعل ولا عطس، اذا ماهوش مريض يستعمل الوسائل الصحيه. ويلزم تكون درس هذا اسمه هذا الكوفيد 19 الدرس لينا كلنا هذه الاجراءات الصحيه والنظافه، ماشي كي يروح كوفيد 19 ننساو لافاج دي مان وننساو كي نسعل نقعد توجور نسعل في الكو تاعي ولا نسعل في البابي موشوار، باسكو هذه الوسائل الصحيه لازم تقعد لنا في الحياه تاعنا قاعد، وربي يشافي المرضى ويرحم الموتى وان شاء الله يرفع علينا الله عز وجل. بارك الله فيك. دكتور رمضاني. Oui, je rejoins mes collègues les Français. يطلب من الشعب يخفف.
ويتهلا في القهوة يكون مخير إن شاء الله. لافاج ديما وربي يرفع علينا البلاء في هذا النهار إن شاء الله ونولوا لازم إن شاء الله. صحة. دكتور عمور. Oui, là, toute vitesse. Il ne faut pas oublier le médecin traitant. On dit avant d'aller aux urgences, les gens مثلا في القرارة كل واحد عنده الطبيب نتاعو، طبيب العائلة. كاش ما عنده علامات نتاع هذا المرض قبل ما يروح للزيرجونس يشوف الطبيب نتاعو ويعطوا له الدواء ويروح يقول له روح للدار ما عندكش المرض هذا ولا هو il adresse aux urgences. Moi je pense que il faut dans le circuit de prise en charge qu'est le médecin traitant, médecin de famille et qui a une grande importance pour moi. C'est le médecin du quartier, c'est le médecin traitant, ça c'est important ما يروح لأنه ولا راح ديريكتوم للسبيطار ممكن يتلاقى مع الناس اللي راهم مرض il vaut mieux يعزل روحه يشوف دابور الميدسان تريتون. أول النقطة الأولى. النقطة الثانية lavage des mains, le confinement, la distanciation sociale هضرنا عليها وراني نبعث لك une vidéo باش ماذا بيك ولا سي tu peux la mettre مع ce qu'on a dit là هذا الناس يعرفوا كيفاش يديهم. Le troisième point كما قلت مثلا الماكله تكون équilibrée حقيقة ولكن le temps se fait un peu difficile. كان اللي سي دي جورناليي مساكن ما عندهمش امكانيات ولهذا يفو كي نونتريد سوسيال ولا ما يشوفش غير هو مثلا عنده امكانيات باش ياكل الخضره ياكل اللحم ياكل هذيك ياكل هذيك يلزم يفو كي نونتريد سوسيال يلزم الضعفاء يلزم يتعاونوا. هذا هو الوقت اللي مولاه هذا يعاون هذا سي با فاسيل ولكن ان شاء الله بالمعاونه المده هذا راه يروح. هذه هي لا كونكلوزيون تاعي. معاونه لو كونفينمون ديستانس سوسيال وربي ان شاء الله يحفظكم ويحفظنا. السلام عليكم. امور دونك اون فيناليتي دي شوز وكخلاصه لهذه المائده المستديره دونك لي 3 او 4 بوان لي بلوز امبورطون النقاط الاساسيه اللي لازم نحثوا عليها اذا حبينا المرض هذا يتوقف الله ما يكونش عنده تاثير كبير على المجتمع تاعنا نقعدوا في ديارنا نحافظوا على الكبار باسكو احنا اللي راح نجيبوا لهم المرض ما لازمش نكونوا حنايا السبب تاع الموت تاع الناس الفئه الهشه هذو. لا لازم نعاونوا السلطات الامنيه في لو كونفينمون لازم نعاونوهم يخدموا خدمتهم كيفاش نعاونوهم يريحوا في ديارنا برك. كي تقعد في داركم شي ليغو البطل في داركم. اذا حبينا المرض هذا ما ياثرش على المجتمع تاعنا وتكون عندنا ثقافه تاع التعامل مع قطاع الصحه لازم نعاونوا ادارات عمال القطاع الصحي سواء الخاص ولا في العموم باش يقدروا يتحكموا في هذه المعضله ولا المصيبه اللي هي عندنا دركا. ربي في المرضى يشافي المرضى اللهم في المستشفيات ان شاء الله اللي يرفع علينا البلاء. نعاودوا نقولوا اقعدوا في دياركم راكم نتوما هما الحل نتوما هو العلاج تاع الغاثمي كورونا فيروس. نشكر الاخوه اللي ساهموا في هذه المائده المستديره دكتور رمضاني موسى طبيب عام في مستشفى العمومي لو بي اس دو غيرارا. نشكر الدكتور عوادي عبد العزيز طبيب مختص في عيادته الخاصه في مختص بالجهاز التنفسي بنوموفيزيولوج. نشكر دكتور قنيف مقران انستيزيست ريانيماتور انونسي. نشكر كذلك دكتور بن عمور موسى راديولوج السونتر ديماجري ميديكال غيرارا يتكلم معنا من باريس. شكركم جزيل الشكر على المساهمه تاعكم. نتمنى الرساله تاعنا راهي توصل للمواطنين سواء في قراء ولا في انحاء الوطن كذلك في المناطق الناطقه باللغه الفرنسيه والناطقه باللغه العربيه. نشكركم جزيل الشكر مره ثانيه على هذه الانيشيتيف المبادره وان شاء الله ما تكونش الاولى وما تكونش الاخيره ان شاء الله يكون مبادرات اخرين. بارك الله بكم شكرا جزيلا والى الملتقى ان شاء الله. ان شاء الله.